أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ليس لك من الأمر شيء أو يتوب عليهم أو يعذبهم فإنهم ظالمون. ولله ما في السماوات وما في الأرض، يغفر لمن يشاء ويعذب من يشاء، والله غفور رحيم. يا أيها الذين آمنوا لا تأكلوا الربا أضعافا مضاعفة واتقوا الله لعلكم تفلحون. واتقوا النار التي أعدت للكافرين. وأطيعوا الله والرسول لعلكم ترحمون. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. صدق الله العظيم. گزشتہ درس، یعنی ایدا چی ساری، ما شما ونت، اللہ تبارک و تعالی فرمائنت کہ اے بات تحقیق شدیں گپے، سچ و حقیں گپے کہ اللہ بدر موقع شمے مدد کت غزوہ بدرا اور شما سک بے سر و سامان اتت۔ بترس چہ اللہ بلکہ شما شکر گزار ببیت۔ مروچی بھی فلسطین حسابا مسلمان چچو اسرائیلی دیما ترسگایاں، یہودیاں دیما، حالانکہ آنی تعداد چچکا 313، 313، بل اللہ پاک فرمانی شما بے سر و سامان اتے، انگا ما شما مدد کو آنی دیما۔ صرف بس ہما ایمان تعلقیں کہ آنی ایمان جذبات مضبوط انت۔ وقتی کہ تو مومنان اے گپا گوشگا اتے کہ آیا شمارا بس نہیں کہ شمے رب شمارا 3000 پرشتانی گوما مدد بکنت و آہانا نازل بکنت؟ بلے اگر شما صبر بکنے و تقوی اختیار بکنے و دشمن اچانک شمے سرا بے، شمے رب 5000 پرشتانی گوما شمے مدد تکان جو خاص لباس توکا بنت۔ اور اللہ پاکا اے شمے دلانی اطمینان واسطہ، محض شمے بشارت دیگے واسطہ اے پرشتانی گپ جت۔ اور مدد و نصرت صرف اللہ چی سوا دے کس کت نہ کنت۔ ہما اللہ مدد کنوک جو زبردست و حکیمی ذاتے۔ یمی واسطہ تاکہ کفار یک گروہی شما ہلاک بکنت تو آنا بکشت، تاکہ شما یعنی آنی گوا ممڑت اور آ شمے دستا ہلاک ببنت اور دیم پچیر و ذلیل ببنت اور ناکام پدا واپس و شرمندگی برونت۔ نو مروچگیں جو درس ہیں، آ مشرکانی سرا بددعائے ممانعت واسطہ ہیں۔ چونکہ آ ٹیما نبی کریم صلی اللہ علیہ وسلم اسلام دعوت دیگا ات، تو اللہ را معلوم ہے کہ چچو مردم مسلمان بی، چچو مردم ایمان تو کیت، اللہ را درو معلوم ہے۔ نبی وڑے رحمدلیں مردم یارا شا مجبور کت کہ واجہ بددعا بکن، چیا واجہ را دوکش دات۔ اللہ رسول کرا اتک و عرض شت کہ مارا مردم بدے، اودا بلی تبلیغ کنن تو دین شوقین مردم، ما رواں اودا بلی ہمارا نماز و عبادت سوج دینت۔ مئے بلائیں قبیلہ مسلمان بوگ لوٹیت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم 70 صحابی دات، ایشاں بزاں دوکہ سرا برتاں اودا راہ ایشاں شہید کت۔ صرف آئیں تو دو بچت۔ یہ جو بعض مردم گوشن کہ نبی عالم الغیب ہے، یہ کم ہوتی چماں پب بکنن بچاراں۔ یک مردمی عالم الغیب بی بی گڑا باید نہیں آ بزان کہ گوما وڑ دھوکہ بوگا۔ منی دوست و ساتھی برگ بوگاں، بلے راہ پدا شہید کنگ بنت۔ لیکن واجہ بالکل نہ زانت۔ اگر مثلاً تو گشے واقعی واجہ عالم الغیبی، گڑا یک مردمی بزان کہ منی صحابان برگاں پہ شہید کنگا، آنگا دنتش۔ آنگا مطلب دنتش کو تو ببری گوں۔ مثلاً تو بزانے کہ تئی ترا چکی است، آئی سنگت ترا گشی من تئی چکا بری ما رواں کایاں، تو بزانے کہ بارتی کشگا تو آنگا دیئے۔ تو ہمیں مثال ہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم صحب نمازا دومی رکعتا وقتی کہ رکوع چی چست بے، سجدہ روگا ساری قنوت نازلہ فرمائیں، اشانا بددعا دات کہ اللہ لعنت بکن صفوان بن امیہ سرا، لعنت بکن سہیل بن سمر سرا، لعنت بکن حارث بن ہشام سرا۔ اور بازیں دیگہ چیز ظالم استت کہ آنی نام گتنت۔ اور ہمیں پیما قبیلہ رعل و ذکوان کہ نو مارس کو واجہ 70 صحابی شاں برت و پدا بئر معونہ واقعہ بوت۔ تو واجہ شان بددعا دات۔ تو اللہ پاکا یعنی پدا واجہ را منع فرمائنت کہ تو اشان بددعا مکن۔ چی اللہ را معلوم ہے کہ مخلوق مسلمان بوانا، اشان کہ واجہ بددعا دیانے تو اشان دیما بازینے را ہدایت نصیب آئیں۔ تو اللہ عالم الغیب، اللہ زانت۔ تو ہمیں پیما ای آیت نازل بوتن گڑا، لیس لک من الامر شیء او یتوب علیہم او یعذبہم فانہم ظالمون۔ تئی واسطہ ہچ مشکل نہیں، ترا ہچ جست نبی، ترا ہچ پر تو ہچ مسئلہ نہیں۔ لیس لک من الامر شیء، ترا ہچ دخل نیست۔ یہاں تک کہ اللہ پاک اشانی سرا متوجہ بہ بی، اشانا سزا بداں یا اشانا یہ توبہ بکناں یا کہ اشان اللہ پاک سزا بداں، چیا کہ اشان ظلم بھی مزنی کتا۔ تو اللہ پاک وت ہمیں الفاظ، ہمیں آیت نازل فرمائے لگائیں، لیس لک من الامر شیء۔ ترا ہچ دخل نی مسئلے توکا۔ او یتوب علیہم، کہ اللہ اشانی سرا متوجہ بہ بی، اشانا یعنی ایمان نصیب بکنت، اشانا توبہ نصیب بکنت۔ او یعذبہم، یا کہ اللہ پاک اشانا عذاب بکنت۔ فانہم ظالمون، چیا کہ اشان کاری بھی انچی کتا کہ مزنی ظلم کتا۔ مقصد چین کہ تو اگر اشانی خلاف بددعا کنے یا نہ کنے، اللہ پاک وت اشانا یا تو توبہ توفیق دا یا کہ اشانا اللہ پاک وت سزا دنت یا کہ اشان ظلم سکی مزنی کتا۔ تو مقصد چین کہ واجہ رب چہ بددعا کنگا چی منع فرمائنگ بی۔ وللہ ما فی السماوات و ما فی الارض، اور اللہ ملک ہرچی کہ آسمان و زمین توکا است۔ یغفر لمن یشاء و یعذب من یشاء واللہ غفور رحیم۔ آ مغفرت بکن کہ ای بلوٹی اور عذاب بدن، عذاب کہ را بلوٹی بدن۔ ہمائی دستا ہے درستیں چیز۔ واللہ غفور رحیم، اور اللہ مزنی بخشوک و رحمت کنوکیں ذاتی۔ یعنی اگر بلوٹی یک بنائیں دشمنی آرا کہ آئی مغفرت بکن، گڑا چونو کن، بری آرا ہدایت نصیب کن۔ چو دار کفر حالت تا اللہ وعدیں کہ من کسی مغفرت نہ کن۔ گڑا آرا عمر کجام بھی یا اس سے توکا ہدایت نصیب کن۔ بلائیں بلائیں دشمنان اللہ پاک ہدایت نصیب کت۔ اور پدا رندا آ ہدایت یافتہ بوتا۔ چیزی صلح حدیبیہ چی پد، چیزی فتح مکہ چی پد، فتح مکہ چی بعد وہ بلائیں بلائیں کٹریں دشمن اتکا ہدایت توکا۔ انچی انچی دشمن کہ آ پوری زندگی نبی خلاف دشمنی کتا اور اللہ پاک پدا آن ہدایت دات اور آہاں پدا اسلام قبول کت۔ آہاں پدا یعنی کہ اللہ پاک معاف کو، چیا کہ اسلام ہمیں خوبی کہ اگر یک مردمی 100 سال تک بھی اسلام دشمن بوتا، دین دشمن بوتا، اگر آ بیت دین توکا، اگر آ پدا اسلام توکا بیتیں تو اللہ پاک آئی درسیں گناہ معاف، آئی سجیں قصور گناہ معاف۔ تو اے جو میں ذگری برادری وتی قوم آر گوشن کہ شما اسلام توکا مروے کہ شما برگشت بے، اے دراصل وتی بے عقلی چی گپا جن۔ برگشت نہ بے تو پدا حقیقت وتی لوگا کائے۔ چیا کہ تو اسلام توکا بوتگے، اسلام یل داتا۔ اسلام توکا بوگا چی بعد تئی سرا محنت کنگ بوتا، کجام وڑیا تو اسلام یلہ داتا۔ تو یک مردمے کہ اسلام توکا بہ بی، اسلام یلہ بدا، آرا گوشا مرتد۔ آ مرتدی، آرا زندیق گوشگ بی، یعنی تو اسلام و مسلمانی بوتگی، وتی دین یلہ داتا۔ لہذا حالاتانی شکار بوتگی، حالاتانی توکا پستگی، پدا ہمے وڑا نسل چلتگا۔ لیکن مروچی اگر اللہ پاکا تئی دماغ توکا، تئی دل توکا اسلام حقانیت آورتا یا کہ تئی دل پچ انو، تو اگر ای پوائنٹ ءَ بسمجھے کہ من دوبارہ وتی اسلام توکا کائیں، تو ای تو برگشت نہ، در حقیقت تو وتی منزل ءَ سرے۔ حقیقت تو پد دوبارہ وتی لوگا سرے، ہما جاگہ کہ تئی کامیابی ہمود تو اتکا سرے۔ گڑا ای چیشاں تو کہ برگشت بوتے، ترا نہ جنت زوری نہ دوزہ، ای درو غلطیں گپاں۔ تو کہ دوبارہ اسلام توکا اتکے، تو ترا جنت چی ختم، ترا دوزہ چی ختم، ترا جنت ہی نصیب۔ اللہ رضا تئی نصیب۔ چیا کہ اللہ پاک فرمانی، واللہ غفور رحیم، اللہ مزنیں مغفرت کنوک و مزنیں رحم کنوکی ذات ہے۔ چیا کہ آ دشمنی آ رکھے بروٹی ہدایت بدا، تو ای نہیں کہ پدا آئی مطلب سجیں گناہ اللہ معاف کن، ہرچ قصوری غلطی آئی کتا اللہ معاف کن، پر اللہ پاک پدا مزنیں معاف کنوکی سکیں بنائے۔ تو بہرحال ہمے واسطہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آرا اللہ پاک حکم دا وتی نبی آرا کہ مطلب اشانی واسطہ بددعا مکن۔ تو اشان پدا ہمے پیما ہر کسی نصیب کہ اسلام استا، اللہ پاک آن اسلام دولت نصیب کت۔ خالد بن ولید وڑیں مردم، صفوان بن امیہ، سہیل بن عمر، حارث بن ہشام، چونیں بلائیں بلائیں دشمن بوتگاں اللہ رسول، خطرناک ترین دشمن، ابو سفیان، ہندا، یہ چی دشمن بوتگاں کہ ہندا حضرت عثمان آرا مسلح کنائیں، آئی کلیجان ہمیں جنین جاتا۔ سمجھتے نا؟ اشارہ تک اللہ پاک اسلام نصیب کت۔ ای درو مسلمان بوتاں پدا۔ تو اللہ پاک ءِ ترتیب جو دین توکا جو شریعت ہیں، ایشی یک کسیں کہ یک تشریعی گوشاں، یک تکوینی گوشاں۔ تشریعی انتظام اللہ پاک ءَ نبیانی دستا داتا، یعنی شریعتی انتظام درو نبیانی دستا ہیں۔ اور تکوینی انتظام اللہ پاک ءَ ملائکانی دستا داتا، یعنی دنیا نظام چلائنگ اور کنگ، جاگہی گوات کنگ، کجام بھی ترتیبی اللہ پاک بلوٹی، مردمانا موت دیگ، مردمانی بازیں چیز، یعنی کہ آنی رزق وغیرہ نی انتظام و، یعنی دنیا بازیں چیزی تکوین انتظام اللہ پاک ءَ فرشتانی دستا داتے۔ تو حضرت موسیٰ علیہ السلام یک تشریعی نبی، حضرت خضر آرا بھی اللہ پاک ءَ تکوینی مطلب شنگ انتظامی، یعنی کہ چیزانی توکا یا اللہ پاک آرا ای مطلب داتگت، ای انعام داتگت۔ تو تکوینی چیز دگری، تشریعی چیز دگری۔ ما شما انشاءاللہ 16می جزء توکا کہ سر باں، 15می جزء میں، جزء آخری ہے، ما شما وانا ادا کہ موسیٰ علیہ الصلوۃ والسلام گندگائیں تشریعی مسئلہ بوگائیں، شریعت خلاف بوگائیں، حضرت خضر آرا منع کن تو چو چیا کنگا؟ آ گوشی تو گوما برداشت کت نہ کنے، پدا معافی لوٹی، پدا گوشی تو یہ وڑ چیا کو، پدا معافی لوٹی، سیمی رندا پدا چو۔ حضرت موسیٰ تشریعی مسئلہ بالکل بھی برداشت نہ کن۔ رندا گوشی تو گوما صبر کت نہ کنے، بیا من ترا گوشی من چیا چو چو کتا۔ تو مقصد گپ ایشیں کہ کوئی بھی نبی بی، آ تشریعی نبی، لہذا شریعت توکا کسی آرا رد و بدل کنگ، اینگو آنگو کنگ یا کدی قطعاً اجازت نہ دنت۔ تو اللہ پاک ہمیں پیما یہ جو دین ہے، شر ہمیں وڑا تشریعی انتظام انبیانی سرا ہیں، انبیاء چی بعد پدا مطلب اشیں کہ دین علمانی سرا ہیں، تشریعی انتظام کہ ہما نبی گوشتگیں شریعت آرا مردمان سر کننت۔ تکوینی انتظام ملائکانی سرا ہیں۔ صرف حضرت خضر بارہ کہتے ہیں کہ اللہ پاک آرا تکوینی چیزانی توکا یعنی کہ مہارت داتگت و اللہ پاک آرا ہمیں لین داتگت، ورنہ دگہ یعنی کہ یہ ملائکانی کار ہیں۔ تو ہمیں پیما نبی کریم صلی اللہ علیہ وسلم جو خاص بددعا کت، یہ درو اسباب شرعی یعنی شرعی مسئلانی بنا پر ات۔ نو اللہ پاک چونکہ تکوینی چیزاں زان، اللہ پاک چونکہ عالم الغیبی، تو اللہ پاک ہمیں واسطہ وتی نبی را منع فرمائیں کہ تو اشانا بددعا مدے، اشانا بددعا مدے۔ نو اللہ کہ منع فرمائیں، پدا یعنی کہ پیغمبر چونکہ تکوینی چیز یعنی پیغمبر مسئلہ نہیں انت، تو اللہ پاک آ چیزاں وتی وت بہتر زانت۔ تو ہمے واسطہ اللہ پاک تکوینی صورتا منا فرمائیت۔ تو بہرحال نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ را تنبیہ کنگ بوت کہ اللہ تعالی وتی قدرت کامل توکا مکمل قدرت والے اور آئی علم بھی سکیں محیطیں علمے، آرچی بکا ہما وڑ کنت۔ مرچی کافر بظاہر اگرچہ تئی دشمناں، لیکن اللہ بلوٹ اشان اسلام ہدایت بداں اور پدا اشانی سرا وت وتی مغفرت کنت۔ اگر اشان ہدایت کسی را نصیب نہ انت تو اللہ پاک فرمانی من وت تیار ہوں اشانی سزا دیگے واسطہ۔ من وت اشانی ذلیل کنگے واسطہ تیار ہوں۔ تو ہمیشہ کافرا را اللہ پاک ڈیل داں، ڈیل داں، ڈیل داں، ڈیل داں۔ نو اللہ پاک چاری کہ نو اشیا را بس انت، تو باز ڈیل دات ما۔ تو اللہ پاک نو پدا آئیے لگاما، آئیے ہما چیزا چکی تو آرا ذلیل کنت۔ فمہل الکافرین امہلہم رویدا۔ یہ ہمیں چیزے توکا اللہ پاک سورہ طارق توکا فرمائنی۔ تو بہرحال اللہ پاک یک حدے تک ڈیل دا مردمارا، لیکن حدا چی بعد پدا ڈیل کہ ختم بی، نو پدا اللہ پاک آ مردمارا گرفت توکا کاریت۔ نو یہ جو دیمے آیت، اشی توکا ما شما ساری وانتگت کہ سود مورت، سود سکیں گناہے۔ چہ ایشانی کاروبار ہمیشہ مشرکین مکہ ہے کہ ایشان سود ہمیچو وا، اگر تو لکھ روپی وام کتا، یہ لکھ پدا ہمیچو وقت تو نہ دیے، گیشتر ایشان پدا پر بو۔ اگر بھئی ٹیم پورا بوتا تو دات نہ کنے، ہنگا من ترا ٹیم دیں، بلے نو اول سری 5000 بوتگاں، نو 10000 پر بی مائی۔ پدا انچو ٹیم 15000 زارے، آیا بری ڈوبے تا کویا چی در دم۔ تو ہمیں چیز چلتے چلتے انچو بوتا کہ آخری ہم مرد سجے لوگ و جاگہ درو نیلام کتگ۔ تو ای ظلم ہے کہ یک مردم یکے را وام بداں، یکے مدد بکاں، یکے را بدل و باندات بکاں، ہمیں خاطرہ کہ من ترا سود گری، تو منا نفع بدے۔ اے شریعت اے چیز ءِ سخت خلاف ہے۔ شریعت گوشی مردمارا وام دیے، ہمیں تی لکھ ہیں، چاہے ترا 10 سال بعد داں، 20 سال بعد، تی لکھ ہم یکیں لکھ ہیں۔ اے گوشی گڑا منی فائدہ چی؟ من گڑا چہ وتی زرا بند کیں، گڑا براتی نہیں زانا دنیا توکا، دنیا توکا مردم گیری نہیں، دنیا توکا رحم دلی نہیں، دنیا توکا یکی دومی مدد زانا نہیں۔ بس ہمیشنگے تو بس سودے سر زر بدے۔ سودے مطلب اشیں کہ تئی لکھ تا نو 10 لکھ رواں، بزاں تو آئی مدد نہ کو، تو کاروباری کو۔ تو بزاں آئی گما یک بلائیں، یعنی کاروباری توکا زندگی گوازیں، یہ وڑ صاف ظاہر غلط ہے۔ تو اللہ پاک ہمیں چیزا فرمائنگا ہے۔ يا أيها الذين آمنوا لا تأكلوا الربا أضعافا مضاعفة۔ اے ایمان والہاں، سود مورے کہ شما گوشے ما اشی را گیش چی گیش کناں، اضعاف مضاعفہ کناں۔ تو اشی مطلب اے نہ کہ کم و سود حلال ہے۔ مقصد اشیں کہ اللہ پاک اشانی ہمچو سفاکیت بیان کو کہ یعنی خوب اشی توکا مردمارا لوٹن۔ سود چاہے کلداری برزا بی بی حرام ہے، لیکن اگر ہمینچو گیش بی، ہمینچو بزاں سفاکی مردم۔ مثلاً یک مردم اشی مسجد زا مدے، اشی مطلب اے نہیں کہ ڈنا زا دیگ جائز ہے۔ مقصد اشی کہ مسجد گنتر گناہ ہے۔ واتقوا الله لعلكم تفلحون۔ بترسے چہ اللہ، امید ہے کہ شما کامیاب بیت۔ یعنی سود مورے، بترسے چہ اللہ۔ واتقوا النار التي أعدت للكافرين۔ بترسے چما آسا چی کہ تیار کنگ بوتا صرف کافرانی واسطہ۔ بترسے ہما آسا کہ تیار کنگ بوتا صرف کافرانی واسطہ۔ کافرانی واسطہ جہنم آس تیار ہے۔ ہمیں واسطہ ما وتی ذگری برادری را ہر وقت دل میں درد کا کہ بھائی اللہ چی بترسے کہ یکی وشی کہ ہشکیں کفر، یکے استیں اسلام آگا چی بعد پدا اسلام توکا چی دراگ، اسلام پوری عقائداں چی ڈن دراگ، اسلام پوری رولاں چی ڈن دراگ، اسلام بنیاد قائم ہے پنچ چیزیں سرا، یکی کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، دومی پدا نماز پنچ وقت، سیمی پدا روچگ سالی یک بری رمضان، پدا زکات 41 یعنی 2.5%۔ ایشی چی بعد حج بیت اللہ اگر کسی را گنجائش ہے، زکات اگر یک گنجائش ہے، ہمیشہ۔ یک مردمی کلمہ جند الگ بی بی، لا الہ الا اللہ محمد رسول اللہ جاگا نقل کفر، کفر نباشد، یعنی بگوشی کہ لا الہ الا اللہ نور پاک۔ نو تو اندازہ بجا، یعنی تو محمد صلی اللہ علیہ وسلم ختم نبوت سراسر انکار کت۔ محمد صلی اللہ علیہ وسلم ختم نبوت تو منکر بوتے۔ اور تی کتاباں تو موجود ہیں، یعنی کہ نور پاک یک دگے یک یعنی تو آرا نوری سمجھے کہ تو شے اللہ وتی یعنی جسما چی وتی پیشانی نورا چی جدا کتا اور اللہ کرا ہمودا نندوکیں عرشا اللہ کشا نشتا، ای تئی عقیدہ۔ نو یعنی تو محمد صلی اللہ علیہ وسلم چی بعد آئی آرا مطلب شی کہ مزنیں اہمیتی دی، بلکہ تئی باز کتابانی توکا یعنی کہ انچکا تک موجود ہیں کہ تو وتی نور پاک آرا ایدگہ پیغمبراں چی زیادہ اہمیت دیے۔ صاف ظاہر ہیں کہ وقتی تو آرا زیادہ اہمیت دا، ایدگہ پیغمبرانی خود بخود تنقیص بی، توہین بی۔ تو یک چیزے کہ آئی وجود نیست، تئی خود ساختہ ذہنی گپے، تئی فلسفہ ای، یعنی چی شدی تئی افسانہ نگاری، یعنی تو وتی جوڑینتگیں چیزی، بالکل تو اشی ثبوت دات نہ کنے۔ ما انزل اللہ بها من سلطان، خدا قسمی اللہ پاکا نور پاک نزول یا آئی نبی بوگے یا آئی دگہ مذہب و شریعت دگہ ہچ وڑا قرآن توکا یا کہ نبی وتی حدیث توکا تذکرہ نہ کتا۔ آ نبیا کہ مہدی تذکرہ کتا، آ امتی بی، آ نگوشی کہ من نبی ہوں، آ امتی بی، آ ادا کیتے، آئی کار ہما تشریح چیزانی توکا، نبی کریم صلی اللہ علیہ وسلم شریعت توکا مطلب شے کہ آ محنت کن تو ہمیں چیزاں پدا امت دیما پدا دوبارہ کاری تو ہمیں قرآن و ہمیں حدیثاں یعنی کہ مردمان عمل فرمائی۔ تو آئی پدا آہگ مستریں نشانی چی؟ آئی آہگ مستریں نشانی ہمیشیں کہ آ کہ کیتی ہمائی دورہ پدا حضرت عیسیٰ کے، ہمائی دورہ دجال کے، ای بلائیں نشانی۔ کجیں حضرت عیسیٰ و کجیں دجال، مسیح دجال کجیں؟ اگر مسیح دجال و حضرت عیسیٰ نیتکگ و یکی مہدیت دعویٰ کتگ و آ وفات بوتگ، گڑا بزاں دروگ بندی بوتا۔ یہ ثبوت ہے۔ وقتی کہ آ نبی کہ فرمائتا کہ مہدی کیتے، گڑا آئی کاری بھی گوشتا ہوں کہ چیا کیتے۔ فرمائتا کیتے آ دجال کو مقابلہ کن، آئی دورہ حضرت عیسیٰ چہ آسمان نازل بی۔ نو وقتی کہ آ دگہ گپ نہ بوتا اور مہدی اتک و مہدی پدا بھی شو عرشا، یا مہدی اتک و شتو فرائے توکا افغانستان توکا مرچی آئی مطلب شی قبریں، گڑا حضرت عیسیٰ کجیں؟ گڑا کجا شت؟ مطلب اشیں کہ دجال کجی؟ مقصد اشیں گپ کہ ادھورا بی گڑا فائدہ نیست۔ گپ ادھورا ہیں، گپ یعنی تو بسمجھ کہ تو یعنی وتی دل خوش کت۔ شریعت والا مہدی انگا نیتکا، آ جو اللہ نبی آئی بیان فرمائنتا۔ چو بازیں مردماں پہ زور وتی نام مطلب اشیں کہ دگہ بوتگاں، وتی نامش محمد کتا، وتی پتے نامش عبداللہ کتا، وتی ماتے نامش آمنہ کتا۔ مرچی باز مردم رونتے نادرہا وتی سجی چیزاں بدل کناں، ای وہ ہر کا کتگا۔ تو یعنی بازی نے چو کتا کہ وہ شتا کہ ما محمد و منی پتے نام عبداللہ، ماتے نام آمنہ، من مہدی۔ بلے حقیقت اشیں کہ ای پہ زوری چیزی نہیں۔ تا نبخشت خدائی بخشندہ، اللہ کر بدن۔ یک کر کہ نرستہ پہ زور، پہ نادرے ذریعہ روت کارا کنے، گڑا ای وڑو نبی۔ چلو نادرہ زیادہ زیادہ تئی ناما کا محمد، تئی پتے نام عبداللہ کا، تو اگر زر چیزی دی، تئی ماتے نام چلو آمنہ کا، سجی چیزی بدل کتا۔ گڑا پدا حضرت عیسیٰ کے کاری، دجال کے کاری۔ گڑا ای چیز ہستن۔ یہودیانی گما گڑا جنگ کجا کے ایشاں بھی نادرہ کا تر دن تو۔ ظاہر ایشاں نادرہ کت نہ کن۔ انا للہ و انا الیہ راجعون۔ ہمشی اعلان بوت کہ وفات کتا۔ تو دنیا ہمیشی، ای دنیا ہمیشی، ادا کا وفات بو، آئی سمجھو کہ کردار ختم، نو آرا قبر و آئی اعمال۔ جب تک تو زندگ ئے، تیرا موقع ہے۔ مرتے گڑا بزاں اگر تو نیک ئے و تو ہمیشہ واسطہ کامیاب ئے۔ اگر تو بدے گڑا بزاں ہمیشہ واسطہ تئی واسطہ مشکل انت۔ پدا بدانی ہم دو قسم، یکے ہما کہ کفر و شرکی کتا، آئی و ہمیشہ تباہ بو۔ آ کہ مطلب اشیں کہ مسلمانی بوتا، بلی تری بدی کتا، غلطی کاری کتا یا گناہ کتا، بلے اللہ پاک آرا بلوٹی معاف بکاں یا بلوٹی آرا جہنم سزا بدن تو پدا جنت ببر۔ لیکن آ کہ دائمی ابدی جہنمیاں، اللہ پناہ بدن۔ اللہ پاک فرمانی، واتقوا النار التي اعدت للكافرين، بترسے چما آسا کہ کافرانی واسطہ تیار کنگ بوتا۔ وأطيعوا الله والرسول لعلكم ترحمون۔ اطاعت بکنے اللہ ءِ، اطاعت بکنے آئی رسول ءِ، تاکہ شمے سرا رحم کنگ ببیت۔ یعنی خوشی سرا اللہ و اللہ رسول اطاعت بکنے تاکہ شمے سرا رحم کنگ ببیت۔ وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين۔ وسارعوا، بتچے، یعنی کوشش کنے، إلى مغفرة من ربكم، وتی رب نیمگا چی بخشش و مغفرت و معافی خاطرا کوشش بکنت۔ وجنة، ہما جنت واسطہ کوشش بکنے، عرضها السماوات والأرض، کہ ہفت آسمان و ہفت زمین آئی صرف چوڑائی۔ یعنی جیسے تو ہفت گد یک جاگہ بدوچے، ہمیں پیما ہفت آسمان یک جاگہ، ہفت زمین، ای سجا ہمیں چوباں، ای صرف جنت چوڑائی۔ لمبائی نہ، صرف آئی پہناد ہے۔ تو زانے پہناد ہر چیز کستر بی، آئی دراجی واللہ بی۔ انوی برآمدہ 20 اشی پہناد ہے۔ اشی چوڑائی 20 فٹ ہے، بلے اشی لمبائی 50 ہے۔ نو اللہ پاک صرف پہناد ہے، چوڑائی گپا ہے بس کہ جنت چوڑائی ہفت آسمان و ہفت زمین قدر۔ نو آئی لمبائی اللہ علم توکا کہ پتہ لمبائی چی چکی۔ اگر بالفرض ہمینچو لمبائی بی بی، ہفت آسمان و ہفت زمین قدر بی لمبائی بی بالفرض، تو پدا بی چچو مزنے گڑا۔ بلے ادا لمبائی ذکر نہ کتا، یہ علم صرف اللہ کرا۔ اور ہر وقت انجینئری رول توکا تو چیزی بنائنے کچھ کنے تو آئی چوڑائی کمتر بی اور آئی لمبائی گیشتر بی۔ جیسے کہ گودی بی بی تو روے گودے زورگا، آئی چوڑائی 3 فٹیں یا 2.5 فٹیں یا 2 گزیں، بلے آئی لمبائی و بی تاشا بلائیں رولی، یہ بلائیں رولے توکا، یہ بلائیں بلے چچو آئی لمبائی درکے۔ تو ہمیں پیما اللہ پاک فرمانی بتچے ہما وتی رب نیمگا، وتی مغفرت نیمگا، رب معافی نیمگا، اور بتچے جنت نیمگا کہ آئی وسعت، آئی چوڑائی آسمان و زمین قدر۔ اعدت للمتقین، ای تیار کنگ بوتا پرہیزگار و متقی مردمانی واسطہ۔ یعنی دو چیز بیان بوت۔ یکیشیں واتقوا النار التي اعدت للكافرين، بترسے چما آسا کہ آ تیار کنگ بوتا کافرانی واسطہ۔ پدا ادا فرمائیں، یعنی مغفرت نیمگا و جنت نیمگا بتچت کہ آئی چوڑائی ہفت آسمان و زمین قدا انت، اور آ تیار بوتا متقی مردمانی واسطہ، پرہیزگاری مردمانی واسطہ، ہما جو دین گپا زوری تو آئی عمل کنگے کوشش کرت۔ اے نہ کہ ضد بکاں یا وتی پت و پیرکی طریقہ سرا ببو کہ بس ما ہرچی کیں، بس ما ہما وڑ بس شر رو، تو اے سک غلط انت۔ تو بہرحال اللہ پاک وتی اطاعت حکم دات اور وتی نبی، وتی رسول اطاعت حکم دات کہ مردمان گوشتی بیا اطاعت بکنت۔ اور یقین بکن، اے جو مئے ذگری برادری ہے، اے سجہیں ہرچی جیسے کہ آیتاں اطیعوا اللہ و اطیعوا الرسول، ڈائریکٹ و اطیعوا الرسول وتی ملائی ار گوشی کہ مئے بزاں حکم دیگ بوتا کہ مئے اطاعت بکنے کہ ما پیغمبر ذات ہے، یعنی ہمیں وڑا وتی مردمانی ذہن نشن جتا۔ ہر جاگہ قرآن توکا محمد نام مانے، وتی نور پاک نور محمد سمجھی کہ ہمارا گوشگائیں۔ یعنی وقتی کہ تئی برائتی دین 900 و چیزی سالہ بعد اتکا، اے قرآن چرتو چی بالکل ساری، آ ٹائم تئی وجود نہ بوتا، چون یعنی کہ تو قرآن چیزانا، قرآن اصطلاحاتانا وتارا دیے؟ تو شی مطلب شی تو پہ زور یعنی یک چیزی وتی کنگا۔ انو تئی زمین یکی پہ زور شی منی کتونی تئی نام ہے تو چون آر دیے؟ اگر حکومت شر بی بی تو ڈائریکٹ حکومت کرا، تئی طاقت حکومت تئی، حکومت آرا مطلب شی کہ سزا دے۔ تو ایشاں ہمے وڑ کنگا پہ زور، یعنی وتی مردمانا اچو ترسینتا کہ اگر تو واجہ گپاں مزورے تو واجہ ترا سوچی تو پر کاں، سیالی چو کاں، واجہ ترا ذلیل کاں، واجہ بددعا تئی برباد بے، تئی ہفت نسل تباہ بی۔ حالانکہ ایشانی توکا ہچ نہیں، بس خامخا یک ترس ایشانی دل توکا داتا۔ حضرت سعید بن جبیر جنت تفسیر فرمانی کہ ہفتیں آسمان و ہفتیں زمینانا تو یک جاگہ بکنے، ہمیں وڑا جنت تئی صرف وسعت ہے۔ تو حضرت ابن عباس بھی تفسیر توکا فرمانی، ہفت زمین و ہفت آسمان صرف جنت چوڑائی، لمبائی حال صرف خدا بزان۔ اور یہ بلائیں وسیع جنت اللہ پاک متقینانی واسطہ تیار کنگ بوتا۔ ہمیں وجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، قیامت تا ادنا جنتی را اللہ چری دنیا چی بر چچو گنا گیشتر جنت دا۔ تو اللہ پاک اودا مردمانا خوب داں، بلے بشرطے کہ یک مردمی اللہ حکم مطابق وتی زندگی بگوازینیت۔ بہرحال ننو اعلان بو ما شما اشکو، یعنی انسان زندگی بس ہمیچکیں، یک مردمی کم روچ، یکی گیش روچ، یعنی تو بسمجھ تینکی آئی سر نان پچک بوگا۔ ہر کجام نان تیار بو بس آ لیٹینگ بی تو ایر کنگ بی۔ ہر کجام نان تیار بو بس آ خلاص۔ ہمیں پیما ہر مردم ادا کہ دنیا تینکے سرا ادا ایر بی بس آئی کہ پچک بو بس خلاص، ایر کنگ بی برنو۔ تو بایدیں کہ مردم وتی آخرت تیاری بکن، دعا بکنت کہ اللہ پاک جب تک زندگ کن مارا شمارا اسلام سرا زندگی نصیب بکن، اور اللہ موت داں وہ کلمہ موت نصیب بکنت۔ اور دعا بکنت کہ اللہ پاک ایمے ذگری برادری را اسلام دولت چی مالا مال بکنت، بگوشیت آمین۔ اللہ پاک شانی ذہن نا، شانی دماغ پچ بکنت۔ اللہ پاک شانا ہدایت نصیب بکنت۔ ای نہ سمجھگا مرچی، لیکن حقیقت اشیں آ روچا کہ شانی سمجھ کار کن، گڑا پدا زاناں کہ ما دور گار کت۔ لیکن رندے پدا پریشانی ہچ فائدہ بھی نہیں۔ رندے پدا جوڑ نہ بھی نہیں۔ دعا کن اللہ عمل توفیق اش بدی۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وقنا عذاب القبر، وقنا عذاب الحشر، وقنا عذاب الميزان. آمین۔ یا اللہ، یا پروردگارا، مئے مدارس آباد و کامیاب بفرما۔ آمین۔ یا اللہ، یا پروردگارا، مئے ایڈمن جناب عبداللہ جان، جناب عبداللطیف جان، شک کامیاب بفرما۔ آمین۔ یا اللہ، بھائی نعمت اللہ واجدار بلیدئی، ساجد بھائی، احمد ابو اسامہ، عبداللہ عمر، حاجی یوسف، یا اللہ شاہ کامیاب و آباد بفرما۔ آمین۔ یا اللہ شانی مشکلات پریشانیاں دور بفرما۔ آمین۔ یا اللہ، یا پروردگارا، مئے بھائی عبدالخالق ءَ را شفاء کامل عاجلہ نصیب بفرما۔ آمین۔ یا اللہ، یا پروردگارا، مئے مخیر حضرات دین دگنی رات چوگنی ترقی نصیب بفرما۔ آمین۔ یا اللہ، آنی داتگیں سجیں نیکیاں قبول بفرما۔ آمین۔ ہمیں چواں دین خاطرہ محنت کوشش کتا، ہر حساب یا اللہ دین واسطہ مسجد و مدرسہ و غریب و مسکین، یا اللہ درساں قبول و منظور بفرما۔ آمین۔ یا اللہ، یا پروردگارانی اطاعت و عبادت قبول بفرما۔ آمین۔ یا اللہ، آنا دین دگنی رات چوگنی ترقی نصیب بفرما۔ آمین۔ آنانی اولادانا یا اللہ نیک و صالح راہاں گامگیج بفرما۔ آمین۔ یا اللہ، قیامت تا ہم اللہ ما راستیں دست نصیب بفرما۔ آمین۔ واجہ دستا حوض کوثر عطا بفرما۔ آمین۔ یا اللہ، عرش سایگ چیرا جاگہ و مستقر نصیب بفرما۔ آمین۔ یا اللہ، جنت ہشتیں دروازگاں چی آہنا یا اللہ طلب و آہنا دخول اجازت عطا بفرما۔ آمین۔ یا اللہ، مئے دعاہاں قبول و منظور بفرما۔ آمین۔ وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه أجمعين. آمين برحمتك. آمين.